د کورنۍ غړي په پښتو ژبه. په دې لوست کې موږ غواړو د کورنۍ غړي وپیژنو. در این درس می‌خواهیم اعضای خانواده را به زبان پشتو یاد بگیریم. سلام، څنګه یې؟ زه ښه یم او هیلهمنده یم چې ټول روغ او جوړ واوسئ. زه عالی یم او دلته د خوږ پښتو ژبه درس ورکوم. سلام عزیزان، حالتان چطور است؟ من خوب هستم، امید که شما هم جور و صحتمند باشین. من علی هستم و در اینجا زبان شیرین پشتو را براتان یاد می‌دم. بدون وقفه بریم به سمت آموزش امروزمان. مهربانی وکړئ زما وروسته تکرار کړئ. ترونه، ترونه، ترونه. وراره، وراره، وراره. وریرونه، وریرونه، وریرونه. خوریی، خوریی، خوریی. خوریونه، خوریونه، خوریونه. وریره، وریره، وریره. وریره، وریره، وریره. خرزه، خرزه، خرزه. خرزه، خرزه، خرزه. کاکازوی، کاکازوی، کاکازوی. کاکالور، کاکالور، کاکالور. مامازوی، مامازوی، مامازوی. مامالور، مامالور، مامالور. ترورزوی، ترورزوی، ترورزوی. ترورلور، ترورلور، ترورلور. میړه، میړه، میړه. میرمن، میرمن، میرمن. خسر، خسر، خسر. خواخی او خواشی، خواخی او خواشی. خواخی او خواشی. زوم، زوم، زوم. ناوه، ناوه، ناوه. جوړه، جوړه، جوړه. اوخی، اوخی، اوخی. خینه، خینه، خینه. میرنی پلار، میرنی پلار، میرنی پلار. میرنی مور، میرنی مور، میرنی مور. میرنی ورور، میرنی ورور، میرنی ورور. میرنی خور، میرنی خور، میرنی خور. اما برای تمرین سه نسبت فامیلی خود را به زبان پشتو در بخش کامنت برام بنویسین. خب دوستان عزیز، این بود درس امروز ما. امیدوار هستم که این درس براتون مفید بوده باشه. اگر این ویدیو را دوست داشتین او را لایک کنین و اگر میخواین زبان پشتو را یاد بگیرین چینل ما را سابسکرایب کنین و زنگوله را هم فشار بدین تا از درس های جدید عقب نمانین. زما ګرانو دوستانو دا نن ستاسو درسو او خپل نظرونه مو را سره شریک کړئ او د خپل لایکونه او سبسکرایبونه سره زموږ سره اوسئ.
تا در ساینده شما رو به الله پاک میسپارم. ده خدای پامان.